السلام علیکم ویور، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت طبیعت ٹھیک ہے؟ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل خلیل بلوچ۔ اچھا ویور، ڳالھ ایویں ہے کہ ویوراں دے کمنٹ ہی آندے رہن اور لوگ وی تساں کوں آہدے رہن بھئی 4 توں 5 ݙینہہ تھی ڳئے تساں ویڈیو اپلوڈ نہیں کیتی، اور اساں ویڈیو کیڑھی مجبوری توں نہیں کیتی، بھئی ویڈیو اپلوڈ کیوں نہیں کیتی؟ امتیاز بھائی دا ٻچہ ہئی ہاسپٹل بکھر، اوندے ٻچے دا آپریشن تھیا ہے اپنڈکس دا، اس وجہ توں اساں 4 توں 5 ݙینہہ ویڈیو اپلوڈ نہیں کر سڳے۔ اور زیادہ توں زیادہ ہݨ انشاءاللہ ڈیلی ویڈیو بݨیسوں تے ویڈیو ڈیلی اپلوڈ کریسوں۔ اے امتیاز بھائی کول پچھ۔ جی ہاں دوستو، واقعی ایویں ڳالھ ہے، پریشان نہیں تھیوݨا، ٹھیک ہے۔ واقعی ویوراں دے وی، میݙے وی واقعی اور ڈھیر سارے بندیاں دے فون ہن کہ تساں ویڈیو اپلوڈ نہیں وے کریندے پئے، بس جس ٹائم میں انہاں کوں مجبوری ݙسی، انہاں کوں سمجھ لڳ ڳئی ہے، ٹھیک ہے۔ اساں اس وجہ دا سارا ویڈیو بݨاوݨ دا ایہو مقصد ہے، انہاں کوں ساراں کوں ݙسوں چا۔ واقعی ایویں میݙے ٻچے دی اچانک طبیعت خراب تھی ڳئی ہسپتال دے وچ۔ میں ویسے بکھر ڳیا ہاں کہیں کم ہیٹھوں، میݙے ابو the phone ہے بھئی توں اتھائیں کھڑ تے ٻچہ اساں اتھائیں پڄیندے پئے، اوندی طبیعت خراب ہے۔ تے جس ٹائم اساں الٹراساؤنڈ کرایا، انہاں آکھیا بھئی اپنڈکس ہے، جلدی جلدی ایندا آپریشن کرو۔ واقعی ایویں ڳالھ ہے، سچ ہے۔ اساں ایں وجہ توں، کیونکہ 4، 5 ݙیہاڑے میکوں اتھاں لڳ ڳئے نا، انہاں آکھیا امتیاز بھائی توں آسیں تاں ویڈیو بݨیسوں، نہ تاں اساں ویڈیو نہ بݨیندے۔ میں آکھیا یار ویور پریشان تھیسن، انہاں آکھیا نہیں، بس انہاں نال معذرت کریندے اساں۔ انشاءاللہ ڈیلی انشاءاللہ ویڈیو اپلوڈ ہوسی، اللہ دے حکم نال انشاءاللہ، اللہ کیتی خیر تاں، ٹھیک ہے۔ تے ویڈیو کوں لائک کریسو، سبسکرائب کریسو، زیادہ توں زیادہ شیئر کریسو، ٹھیک ہے۔ چلو۔ اساں دوستو سلیم بھائی کول ویندے پئے، اوندے کول وی پچھدے ہیں، لیکن او پچھوا ݙیندے ہیں، لیکن اساں کیڑھی مجبوری توں ویڈیو نہیں بݨائی۔ سلیم بھائی کول ویندے پئے، اللہ خیر کرے۔ جی ہاں، اوندے نال ونڄ کے، کیونکہ اوہی تہاکوں ݙسیسی ساݙی کیڑھی مجبوری ہے، کیڑھی وجہ توں اساں ویڈیو نہیں بݨائی۔ ٹھیک ہے، ہݨ ویندے پئے، اوہی تہاکوں حال حقیقت ساری ݙسیسی ساݙی۔ ہو سڳدا ہے تہاکوں سارے تے یقین نہ ہووے۔ ٹھیک ہے، کیونکہ او ساݙی ٹیم دا بندہ ہے۔ جی ہاں۔ سلیم بھائی، کیا حال ہے؟ سلیم بھائی کول اساں پہنچ ڳئے، اوندے کول پچھدے ہیں کہ اساں ویڈیو کیڑھی مجبوری توں اساں ویڈیو نہیں بݨائی۔ سلیم بھائی، ݙسیسو تساں کیڑھی مجبوری توں اساں ویڈیو نہیں بݨائی؟ بھائی جان، ایں وجہ توں نہیں بݨائی کہ یار امتیاز دا بیٹا بیمار ہے، بہوں سخت، ہسپتال ہی رہ ڳئے۔ شودا غریب آدمی ہے، ہک سارا شودا تے مسئلہ بݨ ڳیا ہے شودا۔ نکا دا تقریباً 5 سال دا مسیں ہو سکیا شودا۔ ایویں ہے نا امتیاز بھائی؟ ایویں، ایویں۔ 5 سالاں دا نا؟ جی ہاں۔ اچھا۔ شودا 5 سالاں دا ٻچہ ہے شودا دا۔ یار، شودا ٻہوں وݙی مصیبت آ پئی ہے۔ دعا کرو اللہ ایندی مصیبت کٹے، اللہ ایندے ٻچے کوں صحت یاب کرے۔ تہاݙے کول دعا دی اپیل کریساں۔ بھائی جان، ایندے زیادہ توں زیادہ شیئر ہی کرائے کیتے، دعاواں کرائے۔ مہربانی، شکریہ۔ دوستو، اڄ ولاگ دا کریندے پئے ہیں اینڈ، اڳلے ولاگ تے ملسوں انشاءاللہ۔ ساݙی ویڈیو کوں زیادہ توں زیادہ لائک اور سبسکرائب اور زیادہ توں زیادہ شیئر کرائے۔ Thank you, اللہ حافظ۔